ایہو ٹائم ہئی، مہاری بیمار ہا، بھرا نیزے دی چنج تے ہئی، بھیݨ محمل تے ہئی۔ آ کھڑی اے دمشق دے ٻاہروں، یزید حرامی تے اللہ لعنت کرے، اے شراب پیندا ٻیٹھے تے ہس کے آدھے، کیڑھی اے علی دی دھی؟ اے بے غیرت ہس کے آدھے، علی دی دھی، اے ݙسا سب توں وݙی تکلیف کتھاں ہوئی ہئی؟ اس ویلے فضہ دی کݨ توں پیشانی چا کے آدھی ہے، علی اکبر دی برچھی توں اے ودھ صدمہ پچائے کھڑیاں، تیݙے دربار آئی کھڑیاں۔ علی اکبر دی برچھی توں اے ودھ صدمہ پچائے کھڑیاں، تیݙے دربار آئی کھڑیاں۔ میݙا لہجہ نہ پیو سݨیا تے اتھ آ کے الائے کھڑیاں، تیݙے دربار آئی کھڑیاں۔ آخری ویݨ، کوفے دا شہر، علی علیہ السلام دھپ تے کھڑے ہن۔ فضہ دی آواز آندی ہے، مولا دھپ تے کیوں کھڑے ہو؟ علی دی آواز آندی ہے، فضہ میں دھی دا قرآن کھڑا سݨناں۔ اس ویلے عالیہ سیݨ رنی ہے تے رو کے آدھی ہے، میݙا بابا وی لکا لک کے میݙا قرآن سݨدا ہئی۔ او کتھاں ویڑھا میں اجڑی دا، کتھاں، جی بابا، کتھاں ویڑھا میں اجڑی دا، کتھاں اڄ پیر، جی بابا میں نوکر ہاں، جی بسم اللہ، کتھاں ویڑھا میں اجڑی دا، کتھاں اڄ پیش تھئی کھڑیاں۔ اللہ ایندے تے لعنت کرے۔ عزادارو، یزید حرامی ہس کے آہدا ہے، علی دی دھی، میں تہاݙا کجھ نہیں بچایا۔ عزادارو، جݙاں بار بار اسی ڳل کیتی ہے، میݙی سیݨ رنی ہے تے رو کے آدھی ہے، ٻیٹھا ہک ہک کوں آہدا ہے، انہاں دا کجھ بچا کوئی نہیں۔ او سݨ ظالم، میں نانے دا اذان اچ ناں بچائے کھڑیاں۔ جی بابا، جی بسم اللہ، میں نوکر ہاں، جی بسم اللہ۔ او سݨ ظالم، میں نانے دا اذان اچ ناں بچائی کھڑیاں۔ عزادارو، یزید حرامی ہس کے آہدے، علی دی دھی، سجاد تاں 24 سالاں دا جوان ہئی، کمر کتھاں جھک ڳئی ہے۔ میݙی سیݨ رنی ہے تے رو کے آدھی ہے، متاں سمجھے تیݙے دھوکا اے عابد کوں جھکایا ہے، متاں سمجھے تیݙے دھوکا اے عابد کوں جھکایا ہے۔ جنازہ اپݨی چادر دا میں ٻچڑے توں چوائی کھڑیاں، تیݙے دربار۔